بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھى سەھىھ بۇخارى ناملىق كىتابىدا بۈگۈن 81-نومۇرلۇق ھەدىس. بۇ تۈنۈگۈنكى ھەدىسنىڭكى بابنىڭ ئايىغى. شۇنداق دەيدۇ، بىزگە مۇسەددەد ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. مۇسەددەد دەيدۇ، بىزگە يەھيا شۇئبىدىن شۇئبە، قاتادىدىن قاتادە، ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ ئەنھۇدىن ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ راۋىيلارنىڭكى ھەممىسىنىڭ تەرجىمىھالى باشتا بىر نەچچە قېتىم تەكىتلىنىپ ئۆتتى. ئەمدى ئەنەس ئىبنى مالىك دەيدۇكى، مەن سىلەرگە بىر ھەدىس سۆزلەپ بېرەي. مەندىن كېيىن بۇ ھەدىسنى ھېچكىم سىلەرگە سۆزلەپ بەرمەيدۇ دەيدۇ. نېمىشقا ئەنەس ئىبنى مالىك بۇنچىلا ئۆزىگە ئىشەنچ قىلىدۇ دېگەن ۋاقتىدا، ئەنەس ئىبنى مالىك ساھابىلارنىڭ ئىچىدە ئىراق تەۋەسىدە ئۆلۈپ كەتكەن ئەڭ ئاخىرقى ساھابە. بەلكىم بۇ ئاخىرقى ئۆمۈرلىرىدە دەپ بەرگەن ھەدىس بولۇشى مۇمكىن. شۇڭا ئۆزىگە مۇشۇ ئىشەنچ بىلەن دېگەن. بەلكى، چۈنكى ھەدىسنى بىر ئەنەس ئىبنى مالىكلا ئاڭلىمايدۇ. نۇرغۇن ساھابىلار ئاڭلىشى مۇمكىن. بىلىدىغانلار بىر نەچچە بولۇشى مۇمكىن. ئەمما بۇ يەردە ئەنەس ئىبنى مالىك ھەمدە ساھابىلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئاخىرىدا ۋاپات بولغان، ئۇزۇن ئۆمۈر كۆرگەن ساھابە بولغاچقا، ئۆزى بىلەن تەڭ دېمەتلىك، ئۆزى بىلەن تەڭ ھەدىس ئاڭلىغان كىشىلەرنىڭ قالمىغانلىقى تۈپەيلىدىن دېگەن بولۇشى مۇمكىن. بۇ ئادەم دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم. قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن، بەلگىلىرىدىن ئىلىم ئازلايدۇ، دەيدۇ. بۇ ئىلىمنىڭكى ئازلىشى ئىلىملىك، بىلىملىك ئادەملەرنىڭ ئۆلۈمى بىلەنمۇ ئازلايدۇ. ھەم شۇنداقلا ئىلىمنىڭكى مىقدارى، سۈپىتى بۇ جەھەتتىمۇ ئازلايدۇ دېگەن بولىدۇ. بۇ ئەنۋەر شاھ كەشمىرىنىڭكى كۆز قارىشى. ھەم ئەنۋەر شاھ كەشمىرى دەيدۇ، بىز زامانىمىزنى كۆرۈۋاتىمىز. يەنى بۇ ئەنۋەر شاھ كەشمىرى دېگەن 100 يىل بۇرۇن ئۆتكەن ئادەم بۇ. شۇ 100 يىلنىڭ ئالدىدا بىزنىڭ زامانىمىزدا ئۆلىمالار كۆپ بولسىمۇ ئاز دەيدۇ. ئۆلىمالار كۆپ بولسىمۇ ئاز. نېمىشقا دېگەن ۋاقتىدا، ھەقىقىي بىلىملىك ئادەملەر ناھايىتى ئاز. ئىلىمنى ياخشى چۈشىنىدىغان، دىننى ھەقىقىي ياخشى چۈشىنىدىغان ئادەملەر ئاز. شۇڭلاشقا بۇ ئىلىم ئازىيىدۇ، ئىلىم كېمىيىدۇ دېگەنلىك بولىدۇ دېگەن. چۈنكى بۇنىڭغا مۇتەنەببىنىڭكى بىر شېئىرىنى كەلتۈرگەن. چۈنكى مۇتەنەببى بىر شېئىرىدا مۇنداق دېگەن، مۇتەنەببى ئەرەبلەرنىڭ داڭلىق كلاسسىك شائىرلىرىدىن. ئەرەب تىلىدا دەلىل سۈپىتىدە قوبۇل قىلىنىدۇ بۇ ئادەمنىڭكى شېئىرلىرىنى. بۇ ئادەم شۇنداق دەيدۇ، ساڭا يۇرتداشلىرىڭ ۋاپاسىز، بەختسىزلىك ئېلىپ كەلسە، سەن بۇ ئۆلۈمنى ئاز دەپ ئويلاپ قالمىغىن. ئۆلۈم پەقەت شۇ ئاخىرىدا بىر قېتىم ئۆلىمە دەپ ئويلاپ قالمىغىن. سېنىڭ مۇشۇ بەختسىزلىكىڭمۇ بىر ئۆلۈمنىڭ ئۆزى دېگەن بۇ ئادەم. بۇ شېئىر ئارقىلىق. مۇشۇ شېئىرنى دەلىل ئەكېلىش ئارقىلىق ئەنۋەر شاھ كەشمىرى ئۆلىمالار كۆپ، بۇلارنىڭ كۆپلۈكى ھەرگىزمۇ ئىلىمنىڭ كۆپلۈكىنى بىلدۈرمەيدۇ. چۈنكى بۇلار ئۆزى كۆپ بولغان بىلەن سان سۈپەت جەھەتتە ئاز بولغاندىكىن ئىلىم يەنىلا ئاز دېگەن قاراشنى ياقلىغان. ئەمدى ئىلىم ئازايغاندىن كېيىن نادانلىق كەڭ ئومۇملىشىدۇ، بىلىمسىزلىك كەڭ ئومۇملىشىدۇ. بۇمۇ بىر قىيامەتنىڭكى ئالامەتلىرىدىن. قىيامەتنىڭ يەنە بىر ئالامەتلىرىدىن زىنا، پاھىشە كەڭ تارقايدۇ ياكى ئومۇملىشىدۇ. يەنە بىرسى ئاياللار كۆپىيىپ، ئەرلەر ئازىيىدۇ دېگەن. ئەنە بۇ كەلىمىنى ئۆلىمالار سۈپەتلەپ شەرھلىگەن ۋاقتىدا، قازى ئىياز، ئىمامۇ نەۋەۋى قاتارلىق ئۆلىمالار ئەرلەرنىڭ ئازىيىشى ئۆلۈم يېتىمنىڭ كۆپ بولۇشى بىلەن، بۇلار كۆپ ئۆلتۈرۈلۈپ، ئاياللار قېپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئەرلەر ئازىيىپ، بۇ ئارقىلىقمۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەرلەرنىڭ ئۆلۈمى بىلەن پاساتلىق، بۇزۇقچىلىق، نادانلىق ئاۋۇپ كېتىدۇ، دەپ مۇنداق شەرھلىگەن. بەزىلەر بولسا ئاخىر زامان بولغان ۋاقىتتا قىزلار، ئاياللار جىق تۇغۇلۇپ، ئوغۇللارنىڭ، ئەرلەرنىڭكى تۇغۇلۇشى ئاز نىسبەتتە بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئەرلەر ئاز بولغاندىكىن نادانلىق كەڭ ئومۇملىشىدۇ، دەپ مۇنداقمۇ قارىغان. ھەتتا 50 ئايالغا بىر ئامانەتدار، مەسئۇلىيەتچان بىر ئەرنىڭ تېپىلىشىمۇ تەس توختايدۇ دېگەن. بۇنى بىر قىسىم ئۆلىمالار، مەسىلەن، 50 خوتۇنغا بىر ئايال باراۋەر كېلىدۇ دەپ شەرھلىگەن. بۇ خاتا. شۇنىڭ ئۈچۈن بۇ كەلىمىنى چۈشىنىشتە ھەتتا ئىبن ھەجەر ئەسقالانىمۇ گاڭگىراپ قالغان بۇ مەسىلىدە. لېكىن بۇنى ئەنۋەر شاھ كەشمىرى ناھايىتى ياخشى چۈشەندۈرگەن. يەنى بۇ يەردىكى قەييىم، ئەل ۋاھىدۇل ئەمىن دېگەن گەپنى، قەييىم دېگەن كەلىمىنى سۈپەتلەپ، لۇغەت جەھەتتىن ئىزدەپ كېلىپ بۇ ئادەم. بۇ يەردىكى قەييىم دېگەن گەپ ھەقىقىي مەسئۇلىيەتچان، شۇ خوتۇننى باقىدىغان، ئائىلىنى باقىدىغان، شۇنى ئۆزىنىڭ ئائىلىنى ئۆزىنىڭ مەسئۇلىيىتى دەپ تونۇيدىغان ئەرنىڭ تېپىلمىقى تەس. يەنى 50 خوتۇنغا بىر شۇنداقراق ئەر كىشى ئۇچرىشى مۇمكىن دەپ، ما جەھەتتىن چۈشەندۈرۈش ئارقىلىق بۇ ھەدىستىكى مەلۇم ئېنىقسىز ئۇقۇمنى بۇ ئادەم تېخىمۇ بەكرەك يورۇتۇپ بەرگەن. ھەتتا بۇ ئادەم سۆزلەپ كېلىپ، بىزنىڭ زامانىمىزدا تېخى بۇ بىرنى تاپماقمۇ تەس بولاۋاتىدۇ دېگەن. بۇ 100 يىل بۇرۇنقى ھىندىستان، پاكىستان تەرەپىدە دېيىلگەن سۆزلەم بۇ. چۈنكى ئىسلامىي نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، ئەر كىشى بىر ئائىلىنىڭكى بىر تۈرىكى. ھەممە جەھەتتىن شۇ مەسئۇل بولۇش كېرەك. ھەممە جەھەتتىن. شۇ ئائىلىنىڭكى ئىقتىسادى، پاراۋان تۇرمۇشى، شۇ ئائىلىنىڭ ئۆز ئابرۇيى، نام-شەرىپى، ئەقلىنى، شۇ ئائىلىنىڭ پۈتۈن جانىنى قوغداش شۇ ئەرنىڭ ئۈستىگە يۈكلەنگەن بىر مەسئۇلىيەت بۇ. ئەمدى بۇ مەسئۇلىيەتتىن قاچقان ۋاقتىدا بۇ پاساتلىقنىڭ ئومۇملىشىشىمۇ بۇ يىراق ئەمەس. ئىمام قۇرتۇبى رەھمەتۇللا ئەلەيھ پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ ھەدىسىنى پەيغەمبىرىمىزنىڭ پەيغەمبەرلىك مۆجىزىسى، بىزنىڭ زامانىمىزدا يۈز بېرىۋاتىدۇ بۇ ئەھۋاللار. مانا پەيغەمبىرىمىز بىزنىڭ ھازىرقى زامانىمىزنى بىلىپ تۇرۇپ دېگەن بۇ گەپنى، دەپ بۇ ھەدىسنى رەسۇلۇللانىڭ مۆجىزىگە ئېلىپ بارغان. بۇ ئىمام قۇرتۇبى دېگەن ئەندۇلۇس، ئىسپانىيەدە ئۆتكەن ئادەم بۇ. يەنى بۇندىن 600 يىل بۇرۇن، 600-700 يىل بۇرۇنقى ئۆلىمالاردا شۇ دەۋردە شۇنداق دېگەن. بىزنىڭ زامانىمىز مۇشۇ ئەھۋال يۈز بەردى دەپ. ئەگەر بىزنىڭ ھازىرقى زامانىمىزنى كۆرگەن بولسا، ئۇلار نېمە دەركىن تاڭ؟ ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ 82-نومۇرلۇق ھەدىسنىڭكى بابىدا ئىلىمنىڭ پەزىلىتى، يەنى ئىلىم ئۆگىنىشنىڭ پەزىلىتى ھەققىدە سۆزلەپ كېلىپ، تۆۋەندىكى ھەدىسنى كەلتۈرۈپتۇ. شۇ، بۇ ھەدىستە دەيدۇ، بىزگە سەئىد ئىبن ئۇفەير ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ كىشى دەيدۇ، ماڭا لەيس ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. لەيس ئىبن سەئد. بۇ ئىككىلى راۋى بۇرۇن باشتا نەچچە قېتىم ئۆتتى. لەيس ئىبن سەئد دەيدۇ، ماڭا ئۇقەيل ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ كىشىنىڭ ئىسمى بولسا ئۇقەيل ئىبن خالىد ئەل-ئەيلى نامى بىلەن مەشھۇر. بۇ كىشىنىڭ تەرجىمىھالى باشتا ئۆتتى. بۇ كىشى ئىبن شىھابتىن. ئىبن شىھاب مۇھەممەد ئىبن مۇسلىم ئىبن شىھاب زۇھرى، داڭلىق ئۆلىما، نەچچە قېتىم دەپ بولدۇق. بۇ كىشى ھەمزەت ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەردىن ھەدىس رىۋايەت قىلىۋاتىدۇ. ھەمزە ئىسمىدىن چىقىپ تۇرۇۋاتىدۇ. بۇ ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ ئوغلى. كۇنيەسى ئەبى ئۇمارە نامى بىلەن مەشھۇر. ئۆزى مەدىنىدە ياشىغان تابىئىنلاردىن، ئۆمەر ئىبن خاتتابنىڭ نەۋرىسى. دادىسى ئابدۇللادىن، ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن ھەدىس ئاڭلىغان. ئۆلىمالار بۇ كىشىگە ئىشەنچلىك تابىئىن دېگەن باھالارنى بەرگەن. ئەمما لېكىن رىۋايەت قىلغان ھەدىسى بەك كۆپ ئەمەس بۇ ئادەمنىڭكى. ئەمدى بۇ زات دەيدۇ، ھەقىقەتەن ئىبن ئۆمەر مۇنداق دېگەن ئىدى دەپ، دادىسىدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم، دەيدۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇم. ئارىدا مەن ئۇخلاۋاتاتتىم، دەيدۇ پەيغەمبىرىمىز. بىر قەدەھ، يەنى بىر چىنە سۈت كەلتۈرۈلدى-دە ماڭا. شۇنى ئىچتىم. ئاندىن بۇ سۈتنى ئىچىپ، ھەتتا بۇ ئۇسسۇزلۇق تىرناقلىرىمنىڭ ئارىسىدىن تارتىپ چىقىپ كەتتى، دەيدۇ. شۇنداق يېقىملىق، تويغان ھالەتتە ماۋۇ. ئاندىن مەن ئاشقىنىنى ئۆمەر ئىبن خاتتابقا بەردىم، دەيدۇ. بۇ پەيغەمبىرىمىزنىڭ چۈشى. ئۇلار ساھابىلار سورىدى ئەمدى بۇ يەردە. يا رەسۇلاللا، بۇ چۈشنىڭ تەبىرى نېمىدۇر دېگەندە، پەيغەمبىرىمىز ئىلىم دېگەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ چۈشى رېئال، ئەمەلىي چۈش. چۈنكى پەيغەمبىرىمىزدىنمۇ كۆرۈنۈگلۈك، ئۆمەر ئىبن خاتتابتىنمۇ كۆرۈنۈگلۈك. ئۆمەر ئىبن خاتتاب ساھابىلار ئىچىدە ئەڭ ئىلىملىك، پىترىتى ناھايىتى ساغلام زاتلارنىڭ بىرى. نېمىشقا ئەمدى بۇ يەردە ئىلىم دەپ تەرىپلىگەن دېسە، بۇ ئىلىم ئادەمنىڭكى مۇشۇ روھنىڭ ئوزۇقى. سۈت بولسا بەدەننىڭ ئوزۇقى. شۇڭا ئىككىسىنىڭ بىر-بىرىگە باغلىنىش مۇناسىۋىتى بار. ئىلىم بەدەننى قۇۋۋەتلىسە، نېمە، سۈت بەدەننى قۇۋۋەتلىسە، ئىلىم ئىنساننىڭ روھىنى قۇۋۋەتلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر قىسىم چۈش تەبىر بېرىدىغان ئەينى ۋاقىتتىكى ئۆلىمالار، بىر ئادەم چۈشىدە سۈتنى كۆرگەن بولسا، بۇ سۈننەت ياكى تەبىئىي پىترەت، ئىلىم، قۇرئاننى دالالەت قىلىدۇ دېگەن. چۈنكى ئادەم تۇغۇلغان ۋاقتىدا تۇنجى ئوزۇقلىنىدىغان نەرسە سۈت. بۇ ئارقىلىق بىر بالىنىڭ ھاياتى جانلىنىدۇ بۇ يەردە. ئەمدى ئىلىم ئارقىلىق ئادەمنىڭ قەلبى يورۇيدۇ، جانلىنىدۇ. ھەم مۇشۇ نۇقتىدىن ئىككىسىنىڭكى باغلىنىشى بار بۇ يەردە. ھەم بۇ ھەدىسە ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇغا بېرىلگەن بىر باھا. ئۆمەر ئىبن خەتتابنى پەيغەمبىرىمىز بۇ ھەدىس ئارقىلىق يەنە بىر خىل ماختاۋاتىدۇ، كۈيلەۋاتىدۇ-دە. ئۆمەر ئىبن خەتتابنىڭ دىنى ۋە پىترىتىنىڭ ساغلاملىقىغا بېرىلگەن بىر باھا. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.